شهزادي، اڙي تون وري آيو آهين؟ وڏو ڪو بي نڪو ماڻهو آهين. اڳيان ڇا وري ڇڏيو، آئون اوهان جو سڪي لڌو پٽ آهيان. سڪي لڌو؟ هه، تون ته لڪي لڌو پٽ آهين. اڙي، پنهنجو نه ته پنهنجي مئل ماء جي عزت جو ته خيال ڪر روسبي. تنهنجا اهي لڇڻ ڏسي مون کي الائي ڪيترا گمراهه شڪ جاڳيا آهن صرف تنهنجي ڪري. اوهو پاپا! خاموش! سويل ڊيڊي، هن مهل وري پاپا. گهڙي کن ته اچي چوندين ٽوش. اڙي مان توکي خوب سڃاڻان ٿو، تون مون کي چانهه ۾ ٻوڙي کائي وڃڻ ٿو چاهين. اوهو ڊيڊي، مون کان غلطيون ٿيون آهن، مون ان لاء اوهان کان معافي ورتي آهي نه. غلطيون؟ تو گناهه ڪيا آهن، گناهه. اڙي پهريان منهنجي پينشن جا پئسا کائي، بعد گهر مون کان پنهنجي نالي تي لکرائي هئي، پوء ٿيلها ڏيئي مون کان گهران ڪڍي ڇڏي. نڀاڳا تون پٽ آهين. توکان ته ڀلو هو ڪو ڪتو ڄمي ها، هڪ ويجهي تي رڇ پڇ ۾ ويڙهائي 2 ٽي روپيا ڪمائي وٺان ها. مون اوهان کي ٿيلها ڏيئي ڪٿي ڪڍيو؟ مون توهان کي سمپلي ٻڌايو ته پنهنجي رهڻ جو بندوبست ڪنهن ٻئي هنڌ وڃي ڪيو. شاباش! تنهنجي ڪاڻ اها ڪا ڳالهه ئي ڪانهي منحوس. توهان به ته ڪاوڙ پائو ته مان رياض ڪندو هوس ته. چڱو چڱو، شڪل گم ڪر، ائين گم ڪر جيئن نواز شريف ۽ شهباز شريف جي گم آ. اصل ۾ ڪيس ٿو ڪڍان، مون کي پئسا گهرجن. پوء مان ڇا ڪيان؟ ڪڍ نه ڪيسيٽ، نٿي نڪرئي ته ڊاڪٽر اصغر شاهه کان جلاب وٺ. ڪمپني وارا 20,000 ٿو گهرن، 20,000 ڊيڊي ڏيو نه. توکي هڪ پائي به نه ملندي ۽ هاڻي جو هاڻي هلندو ڦرندو نظر اچ ته پوليس گهرائي بيعزتي ڪرائيندس. پڻهين به ڳائيندو هو. ماڻهين مسرت نذير جي خاندان وارا لوسي ڪنهن جاء جا. تون به وڏو ڪنجوس ڊيڊي آهين، پئسا بئنڪ ۾ ڪنا ٿي ويندئي پر ڏيندين ڪونه. چڱو چڱو بڪواس نه ڪر، منحوس چمڙا، هل هتان. چڱو چڱو وڃان ٿو، پر ياد رکجانء ڊيڊي، مان تنهنجي ظلمن جي خلاف پاڻ کي پريس ڪلب آڏو ساڙيندس. اڪ ئي وڃي سڙ، منهنجي آڱوٺي تي چڙهه. مان به حڪومت وانگر لوڻو هڻي به ڪونه ڏسندومانء. چڱو ڏسنداسين، چڱو چڱو هل هل هل. اڙي ڇا پيو ٿو ڳولين؟ زور ڏي بابا زور ڏي. ته هڪڙو عرض ٿو ڪيان. سائين مون ننڌڻڪي کان توهان سڀ ڪم ٿا وٺو. هاڻ ته مالش جو ڪم به مون کان ٿا وٺو. منهنجي ڪجهه پگهار وڌايو نه. ها ڇا چئي؟ ها سائين اهو ڪٿي ٿو ٻڌي، کيسي مان جو نڪرئي ٿو. مون چيو پئي ته. هل ملڪ بل گيا دا. قرآن کنيو اٿي ته پگهار وڌائڻ جي ڳالهه ٻڌڻي ناهي. واقعي استاد آهي سائين. لکيل آهي ته همراهه کي انصاف نه مليو سو هاء ڪورٽ جي مٿان کڻي پاڻ ڦٽو ڪيائين. ۽ هڪ عدد وڪيل ۽ ٻه عدد منشي ماري وڌائين. اهي ڇو مرندا؟ ڇو سائين انهن جي مٿان پاڻ نه ڦٽو ڪيائين ڇا؟ اڙي انهن جي مٿان پاڻ ڇو ڦٽو ڪندو؟ پوء پڪ ڪو ڪورٽ جو ڪلارڪ مٿان ڪريو هوندو. نه چريا، فرش تي اچي ڪريو، ٽنگ ڀڄي پيس. ڪمال آ، بل نهين ته فضول. هلو، ڪنهن سان ڳالهائڻو آهي؟ ها ڦوٽو، توهان ڪير؟ ڦوٽو؟ ڪهڙو ڦوٽو ڀاء، ننڍو يا وڏو؟ چاچا، مان ڦوٽو، لونگ جو پٽ، جيري جو ڀاء. واهه پٽ واهه، نالا پڻهين چونڊي رکيا اٿو، ڦوٽو، جيرو. اڙي پڻهين کي هڪڙي صلاح ته ڏي. چاچا نظرا وري ڪهڙي؟ اڙي هاڻي جي نه پٽ ڄميس ته نالو رکيس ڦودنو ۽ جي ڌيء ڄميس نه ته نالو رکيس دالچيني ۽ جي ٻي ڄميس نه ته نالو رکيس ڦلاجري ۽ ماڻهي جو نالو رکو مٺي ڪاٺي پساري جي اولاد ۽ ها در جي ٻاهران تختي هڻائي ڇڏيو جوهر جو شاندو هائوس. وڏي تقرير ڪئي چاچا نظرا، هاڻي مون واري بابي لونگ جو وڃي اسٽيشن تي سماء ڪر، ويٺو مسافر ڳڻيندو هوندو. خدا حافظ. خدا حافظ. نڀاڳو ڇورو، پوٽو، فلاڻو ڍينگرو. دانا، تون وڃ اسٽيشن تي، اتي هڪڙو جهونو همراهه هوندي، پوڙهو، ولي مان ٺپ ڳوٺاڻو، ان کي ته وٺي آ. سائين ٺپ ڳوٺاڻو.